30-سېنتەبىر ياپونىيە پارلامېنتىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى پاش قىلىش گۇۋاھلىق يىغىنى ئۆتكۈزۈلدى. مەزكۇر يىغىن ياپونىيە پايتەختى توكيودا ئۆتكۈزۈلگەن بولۇپ، دەل ياپونىيە بىلەن خىتاينىڭ دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقانلىقىنىڭ 50 يىللىق خاتىرە كۈنىگە ئورۇنلاشتۇرۇلغان. گۇۋاھلىق بېرىش يىغىنىغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا، ئىجرائىيە كومىتېتى رەئىسى ئۆمەر قانات، لاگېر شاھىدى قەلبىنۇر سىدىق خانىم قاتارلىقلار قاتناشقاندىن باشقا، ياپونىيەنىڭ ھۆكۈمەت ئەمەلدارلىرى، پارلامېنت ئەزالىرى، ھەرقايسى سىياسىي پارتىيەنىڭ باشلىقلىرى ۋە ئاممىۋى تەشكىلات رەئىسلىرى ئىشتىراك قىلغان. ئۇيغۇرلارنى نىشان قىلغان 7 يىللىق تور جاسۇسلۇق ھەرىكىتى بايقالدى. مەلۇم بولۇشىچە، تەكشۈرۈش نۇقتىسى تەتقىقاتى ناملىق تور بىخەتەرلىك شىركىتى 2022-يىلى ئۇيغۇرلارنى نىشان قىلغان ئۇزۇنغا سوزۇلغان جاسۇسلۇق ھەرىكىتىنى كۆزەتكەن. بۇ يامان غەرەزلىك يۇمشاق دېتال 2016-يىلى تۇنجى قېتىم ئوتتۇرىغا چىققان. ئىگىلىنىشىچە، پروگراممىلار ئۇيغۇرلارنى نىشان قىلغان بۇ يامان غەرەزلىك يۇمشاق دېتال ئارقىلىق زىيانكەشلىككە ئۇچرىغۇچىغا ۋاكالىتەن تېلېفون قىلىش، قىسقا ئۇچۇر يوللاش، ئورنىنى ئىز قوغلاش، كەلگەن ۋە چىققان تېلېفونلارنىڭ ئاۋازىنى ۋە مۇھىتىنى خاتىرىلەش قاتارلىق مەشغۇلاتلارنى قىلالايدىكەن. ياپونىيە، ئامېرىكا ۋە ئاۋسترالىيەنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى بىخەتەرلىك ئىستراتېگىيەسى جەھەتتىكى ھەمكارلىقنى چوڭقۇرلاشتۇرۇپ، ئەركىن ۋە ئوچۇق ھىندى تىنچ ئوكياننىڭ ئەمەلگە ئېشىشىغا تۆھپە قوشىدىغانلىقىنى ئېلان قىلدى. كيودو ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئۈچ دۆلەتنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى ئامېرىكىنىڭ ھاۋاي شتاتىدا ئۇچراشقان. رۇسىيە ئاساسىي قانۇن سوت مەھكىمىسى تالاش-تارتىش ئىچىدە ئۆتكۈزۈلگەن ۋە خەلقئارادا ئېتىراپ قىلىنمىغان ئومۇمىي خەلق ئارىسىدا ئاۋازغا قويۇشتىن كېيىن، ئۇكرائىنادىكى تۆت رايوننىڭ قوشۇلۇشىنى كۆزدە تۇتقان كېلىشىملەرنىڭ رۇسىيە ئاساسىي قانۇنىغا ماس كېلىدىغانلىقىنى ئېلان قىلدى. خەۋەرگە قارىغاندا، تۈنۈگۈن ئۆتكۈزۈلگەن يىغىندا ئاساسىي قانۇن سوت مەھكىمىسى لۇخانسك، دونېتسك، خېرسون ۋە زاپورىژيە رايونلىرىنىڭ رۇسىيەگە قوشۇلۇشىنى كۆزدە تۇتقان كېلىشىملەرنىڭ ئاساسىي قانۇنغا ماس كېلىدىغانلىقىنى بەلگىلىگەن. شەنبە كۈنى ھىندونېزىيەدە ئۆتكۈزۈلگەن پۇتبول مۇسابىقىسىدىن كېيىن يۈز بەرگەن توقۇنۇشتا ھاياتىدىن ئايرىلغانلارنىڭ سانى 174كە يەتتى. ساقچىلارنىڭ ئېيتىشىچە، ۋەقەدە نۇرغۇن كىشىلەر دەسسىلىپ قازا قىلغان بولۇپ، كېيىنچە ئۆلگەنلەر سانىنىڭ 125 ئىكەنلىكى ئېلان قىلىندى. ھىندونېزىيە ساقچىلىرى يەكشەنبە كۈنىدىكى باياناتىدا قازا قىلغانلارنىڭ ئىچىدە ئىككى ساقچىنىڭ بارلىقىنى، 180 كىشىنىڭ يارىلانغانلىقىنى ئېيتتى.